وزنان غریبی تی کرے دیتے گدر فین غریبیون سیال مفک کس لفٹ کتا وکننی بابو ای چہرے تیرا سائنسدان سے ای اس پوس کو نو گنا سے ایجاد کریں انت جڑے انت ایجاد کریں مارے کو بابو ای چہرے تیرا ککاو کن پنجرے سے ایجاد کریں تو داتا عراب مسیڑے نیتنا اولاد انبر سامباس ایڈ کریس بلوم کریس اون دونوں ایتس پائے تو انتس لگک وقت کرے نہیں محسوس کرے سکے یار شہرت اصل کنے بھاؤ سے انبر لگانے توارس بس کوٹو اسی پین واقعی ایسا سندن ای تینے حیران مسوٹی پاریٹا یار دغار تل کے پیٹی تے پیو لیاقت بازار اٹ پیری کرنے گا ٹیوٹ نیاڑی اس اچانک کوک کرے سنگت آگ دے رسول ہے اریر سنگت آگ چا کنا کل چار رشید جان و منظور و سرور ستار برے کہنو استا کنا وار بنا رب العزت نازی منگا پینا عزت منداروگا کہنو اسے زیبدارو کچاری اس تو پدا نما خدمت تی آزم مسنون دا کچاری ٹی ننتینا آسے لیجنڈو آسے اداکارس آرٹسٹس کیرا ٹی وی ٹی کئی ڈرامغات ٹی کارم کرینے اندن اسٹیجا کارم کرینے چناؤ دے چارے عمر فاروق صاحب خواجہ بابو خیرت چور خیرت ننامو اسی سوال اسی کیرا بندگا کے ظاہر پن کٹھی رہے او تو بلو تکو دو وسیاں نندا سوری نا کہ عمر فاروق صاحب اخص کو آغائی انتظار ہے چپ کیس تو آرسندس کشف استاد بسورا اللہ اکبر آغا مسئلہ دادے کہ اندہ اتنا بالکل راست ہے کہ بندہ پائے کہ یار خانے تر کرے خانتے ملا تو کہہ رہے ایسے بندغس جوڑنا چاہے وہ کاروباریو بندغس مرے یا سوشل میڈیا نہ بندغس مرے یا ایکٹرس مرے ٹیلی ویژن نہ الیکٹرونک میڈیا نہ بندغس مرے وہ اسے دیٹی بفق ککنا اسے استاد سسکا راجہ افسر ایڈوکیٹ نہ خوانفے کا LLB نہ ٹیمہ او پارے کا کہ بھئی راجہ افسر ایک دن میں نہیں بنتا اسے دیٹ جوڑ مفق تو ہر بندغ ہر فیلڈ نہ بندغ کرے اسے کاروباری بندغ اس چاہے دکان اس مرے اسے دیٹی بلو کاروباری اس بننگ کپک ایسے ایکٹرس اسے عالمس اسے دیٹ جوڑ مفق کو نہ پدا دا پاش ہوئی تسے کہ ایکسپیرینس کرے وقت تن اوار بریک اور نکھار ہم بریک خوبصورتی ہم بریک زیبائی ہم بریک او ٹائم لگی کو دے عمر فاروق کم ٹائم لگا صاحب عمر فاروق کے ٹائم دامو ڈرامہ سیٹی ننا ڈائلاگ سکے پیدا پٹا تی کہرے ای دے یا پیون کتر اٹھ ای وائی ڈائلاگ بدل کرے اچھا واہ کاٹمان ننا پٹا کنار تو اسے ڈرامہ سیٹی ڈائلاگ پاریٹ ای پارٹی دا کوٹے اجام اسیان کرفتر اٹھ دا کوٹ کہرے ترجمہ گان بسن تو دا ترجمہ نہ آئی تھے ہرا وقتا کہ نن پوسکن بسن ٹی وی آ یقیناً 1982 1982 اے ٹیمہ ٹی وی آ مون کریں تو ٹی وی ٹی ننے اول کس لفٹ کتا وقت ہے غریبی اس سکے جرپدری اس سکے تامبر تباہی اس سکے غریب خو تباہ دے اے ان مشہور ہے دا جملہ غریب خو تباہ دے تو بزنان غریبی ٹی کہہ رہے دیتے گدر فین غریبے ان سیال مفق کس لفٹ کتا وقت ننی ننم امبل نئی تامبر ڈڈ تورین تینے کہ نہ یار کرو یہ تو اندہ کارے میں اخذ کی ٹائم لگے چرت خلپیس بنرم چرتے تے خلطون چنکو کاریم کریسا ریڈیو اسٹیج ٹی وی بس سن سال 1990 یکٹی بلکہ کہہ رہے عطا اللہ بلوچ صاحب اسے براوی پروگرامز کرے کہ حفظ المراد صاحب ہونا کمپیئر اس سکے ہونا نوشتہ کرو کم اوس اوٹی اسے خاکے اس لکھا کہ پیرہ و نواسہ پیرہ و نواسہ کہہ رہے اوٹی نواسہ خیرٹی یہ پیرہ کہہ رہے اللہ جنتی کے عبدالقادر صاحب اس سکا او جونیئرنگ آرٹسٹ آتے
موقع چس سکے تو بس گڑا سو مسخرہ کرے کہ گڑا تن چپچلی کرے نے تو او کہہ رہے ہٹ مس دنیا ٹی مطلب اراڑے براوی اس طرح خنا رہتا بس وہ کوئی ٹیٹ تو نن چاہے سو نن نیرا کا گدرے گا نا اتنا سا بعض بہترین ٹائم سکا عیدہ پاوا کے عمر فاروق کن سال 1991 اسے بہترین و زیباؤ سال سکا ہندا سال ای ہٹ مسٹ ہندا سال کنا برام مس اور زند کرے پوسکنو خوشی کھنا ارا کے درپدری کا سرے یا مایوسی کا سرے اوک مرمسر انسان اسے پوسکنو زندہ سٹی گام میں تکھا تو 91 کرے او کنکن باز 91 اٹھی او مس 92 اٹھی تلخونہ جن کریں 96 اٹھی شانتولے کریں 95 اٹھی ولدا اردو ٹی شانتولے کریں تو دا ننا کرے شہرت نہ سالہ کس دافتی ٹیک نیرا ڈرامہ خاتا پن تی کیلکس دافتی ٹی ظاہر کردار نے انت سکے اور پن ظاہر عمر فاروق توڑے لو اڑے دیرس جی آغا ایتادے کے بشکنداری کو ایتادے آغا 91 کٹی کے پیرن واسطے کریں جی جی تو کنا سے خوارزادہ سرے جی او سعید احمد واہ سعید احمد کنے پارے پائی ایسی کیریکٹرز خناٹ سیبینہ بازار اٹھی واہ سیبینہ بازار اٹھی او سندھی تھی کوک خلقہ کیا او گلو سودا کرے گا او نا توارے او اے تیرے ٹم آرٹسٹ سے دا آرٹسٹ بنیادی وڈٹ کرے اسے اندونو بندغس مرے کہ او زو اس جاگس یہ کیریکٹر سے خنک تو پک کے احساس مرے تو سعید جان ایسے کیریکٹرز خناسوس اے گلو سودا کرو کا سندھی تھی توار خلقہ کے بامو سڈید کرے گا گدرا ریسانی جا گدرا مٹھا مٹھا گدرا ریسانی جا گدرا مٹھا مٹھا گدرا ای دا توارے عرفیت پیرو نواسے ٹی شاگات تھی بابو ای کہہ رہے تیرا سائنسدان سے ای ایسے پوچھ کو نو گڑا سے ایجاد کریں انت جڑے انت ایجاد کریں مارے کو بابو ای کہہ رہے تیرا ککاو کن پنجرے سے ایجاد کریں تو دا توارے کہہ رہی ہوتی شاگات تو انتن تلخونہ جنٹی خریص اندن نخ نخ کرنے گا ٹھی جی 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 ماما بنیا خان اور ایسا نا گپاک دروغ مسون یہ ماما خان پنجت تریبونا تو ایتا نہیں ایتے کشوئی ہے ایتا نہیں تا دا کیریکٹر آکس سورا اوڑن علاوہ کہرے ظفر معراج صاحب ننا اسے پنیو لیجنڈریو نوشتوں کسے بہترین اور رائٹر سے یہ عورتوں مختلف کیریکٹر کرے جتا جتا اسے پروگرامز کرے نا دونکہ معین اختر صاحب و انور مقصود صاحب کرے رہے تو ظفر معراج صاحب تو قیوم بیدار صاحب نے پروڈکشن اٹھی ہوتی کریں جی چینو جتا جتا کیریکٹر کریٹ جی جی تخلیق کرے کا تھا ظفر معراج صاحب جی نن او دے دروشم تستنے اونا توارے اونا آڈیوئے اونا لب و لہجے جوڑ کریں سنگار کر رہتا او مسک ہے انتن ولتا شانتل کریٹ کرے شاہوئے یرے عمر فاروق مسو نے مزاحیہ اداکار سے حیثیت پاپولر بالکل شکف ولی شاہو نا کردار اسکا تو سنجیدہ ہے ولی او چونکہ سادہ و بندہ غصص اسی شوان اسس سکے ہندہ خاطر اونا سادگی نہ جان مچی باز مخلوق کے شاید مزاح کریٹ مس سکے اسکا او شوان اس اونا سادگی نہ او بلوچی ٹی کرے تھے بعض خوبصورت و کہانی بعض زیباؤ بعض حنین و کہانی اس سے اس سکے کہ اونا ایڑ کہرے ریل گڈی کک اوڑا پد او دے اسٹیشن آسی چونکو مسیڈس واپس دو برے کہ وہ ٹرین ان سلی سنے دار فکتے نا پر کنی اللہ نہ ڈگارن اللہ شانتل استشتک اللہ نہ ڈگارن کنے شانتل واپس وہ عرفک گڈو کے ایک تے دیکھتے واپس کہو لاتے نا قبیلہ آتے نا خواہتا ایڈی کہ کل اوری رہتے کہ یار دا مسیڈ سرفے نے بس سنے کل پیٹو لانت کی رہتے کہ بابا دا دنہ چنائی افین دنہ ارائی برباد کرے واللہ بارل دو امورتن سلیکک مسیڈ ورنہ مریک دادے احساس مرے کہ یار دس داد تو کل پارے تھے کہ دس دا مسجد تو بلوم سنے لیکن نامحرم ہے نہیں تو دار تو گدان اٹھی خاچے گم کپیس بس گڑا وہ کنرفک تے واپس دیکھتے
پٹسا باونا تھے اراغا دیکھتے اوڑے مرے کک بارلو بعض دردناک او دے جتا کننگ بعض مشکل سکوٹی اسی ڈائلاگ اس سکا راختا ہو ہمو بابا کہتا کہ دیکھتے اونا ایڈا نمارس مریک ڈاکٹر جلال کیریکٹر کرے سونا پھر ہم جلال اس کیریکٹر نا تو او پائک تے کہ مثلا برامے دار تو کی دادی کس اور کن دوست بفق دا خدر دادی دوست مرے کہ بھائی دا نا برامے اندونو جاگا سکے کو کنا سٹینڈرڈز آتی ہے پورا مرے دا شوانو بندہ کسی دانا خبر فت سٹینڈرڈ تو آخر ہے شانتو لسی ڈائلاگ سپائک تھے کہ نے خیروان علیس تاب جلال اس خان کنکن کس دوست بننے گا ٹیف نانس خیالی نی برام کیسے کن عراب مسیڑے نیتے نا اولاد امبر سامباس ایڈ کریس بلوں کریس اونے دونوں ایتس پائے تو انتس لگک کنے یاد ہے شازیہ گودی اندہ کیریکٹر کرے کے تو داڑی چپلیس خلو گی استے چپلیس خل کرتے آتا صاحب پر نا بابا مسئلہ بتاؤ کلی اچھا دا خو بلو ایتس دو نمبر خلیس بس کی گورتس سرتے سٹس دا کا پلی تے پیشتا مائرد تو دا خسو اے تیم شابس ہے اے مسلمانیم شابس ہے نا اے ننا ایڈے گودی یراڑی کہرے اللہ عزت پردن گودی کہتے لیکن او خلنگم کنگن ہو غانم اسے مخفو کو عمر فاروق اس مخلوطی اوغفے تو ننتے نا اورتے اس نا زو ہوگے نہیں رم صحیح بات نیرانگ سیریس اکنڈا دریٹ صحیح نا بس مریک دا جی اچھا تو حقیقت ہے کہ نما زیادہ کریکٹر کرے مزاحیہ مت سنے تو نما مختلف پنگ مت سنے مختلف ڈرامہ غاتر مختلف پنگ مت سنے ملخی مت سنے شاہو مت سنے مٹھو مت سنے ماما کریمو نہ پنٹ کنے توار کرینو تو وقتس کے دس تو عمر فاروق صاحب تو کس تھا نہیں او ہمو پنٹ گلی سیٹی توار کرینو نہیں اچانک گدریں گا آغا صاحب کس دوست بس سنا شہرت بالکل نمائی تراس سے جی شہرت بعض جوانوں گڑا سے والے وقت کہہ رہے نہیں محسوس کر سکے یار شہرت اصل کنے بھاؤ اسے امبر لگانے گٹو کرے نے کنے یار دا شہرت ہی ارا کنڈا کاو تو ننا مخلوقم ایٹما شعور اللہ تا دا سب عام جوان دا سب مل رہے سلام اسکے رہے فوٹو کشف رہے فون نمبرات یا لے رہے ننے تو عید کے نا اے وقت دا اللہ اے ہمیں ملنڈی بڑنا توارس کرے واقعی اسپاو نہیں وکالت شروع کرے سٹ پوسکن جی 99 اٹھی غالباً تو جاگا سے اندن وکیل اڑتال سے آیا لو سے ریلیس کا شار تو ننم پوسکن سنو افت تو ندا جنا روڈنا ادارے ثقافت تو مقابل گدرنگا نا تو داکن بس سس گدرنگا سریابنا چھٹی نا ٹیمس ورنہ چٹتا تو لوکو داڑے خواجہ عمر فاروق صاحب وکالت کریم آف دی سوسائٹی اننگ گٹھی تو اوے کارا سٹس توار کرے ملخی تو نہیں پاکے بقول ایڈی بلوچ صاحب نہ پائے میرے عزت کا فلودہ نکال دیا تو ننے دا شعورم اللہ بکا اسی پین واقعہ ایسا سندن ای تینے حیران مسوٹی پاری تا یار دغار تل کے پیٹی تے پیو لیاقت بازار اٹھ پیری کرنے گا ٹیوٹ نیاڑی اس اچانک کوک کرے شاہو اوہ پتاس دا یہ رہا ڈکیم تینے بابا سکے بکیم دا وڑنا پین اسے واقعی ایسا سکے نن والدہ نیا بڑی کہہ رہے مخلوق نا لے جگہ تیا کہہ رہے توار تتوانے بنتا وٹ کر کرے نتینے کہ یار بنتا وٹ تو یہ اندہ سریاب روڈ اندہ یونیورسٹی نہ رہی نالا رہی نالا نہ رہی نہ میننگ نہ چپتے نہ اوراغا نالا نہ یہ پارن چراک شیطانی نہ سرو کو بلخی یہ لارتے شاو توارس بس کوٹو تو
آغا صاحب ننے پاکی نن اراغن نکانا راڑی نکنتے نہیں مطلب ادب و لحاظ و شہرت ننے داد اس کا پیست کرے ملٹی بسن گڑا آمک کے بندک تو وقت کہہ رہی تھا شہرت لکھٹیب تک داڑ خاص کر نم تو جوانے کہے بیڑی کلات اٹھ مطلب کلات والا تو چوکا تیٹ بس کرے رہا ناک تو اک تو دا دیکن دونگا بندہ کس خانے تو دے اول سینہ گا صاحب بالکل اسے پروگرام سیٹی تو لوگ سنا ٹی وی نا پروگرام سس تو محترم استاد لیاقت سنی صاحب تو لوگ اس کا پروگرام اندر یہ تسمس تو او فرمائے فے کہ دا ننا زبان نا پیمبر آکو آرٹسٹ کہہ رہے نا جیو دا زبان نا کلوے رسیف تو دا احترام نا لائق ہو بس بس ہم تخیر تینا زبان کن تینا ڈے کن تینا قوم کن وہ کننگ اٹیو اگی کنا اسے ڈائلاگ اسیان کنا اسے جملے اسیان کنا اسے ایت اسیان اگی اسے بشکندہ کی ایک مخیق ٹاکو خلیق تو کنا خیال پہ دا اسے جوانو نیکو کاری مسے کیا نہیں کسے جواننگا ہی تٹ مخفیس اینے پاو کہ اسے وقت اس کے دا پیرا نواسا والا کریکٹر ہیٹ بس اندہ سریاب روڈا اے پارا پیرو باباس کنے دن توری دا کٹی حرفے دعا کرے کا کرے شاہ صاحب کیا بانے اللہ خوش تخینی دا پرفتنہ دورٹی دا پراشوبہ دورٹی ننے مخفین گٹی تو کنا خیال پہ جواننگا گفتگو تھی اسٹ تو چپچلی ہے چپچلی اور فنکاری تھی ایسے باس فرق مزہ جتا ہوگا بالکل فرقس دا دے تلخو نہ جننے کرے نا تو اونا ڈائریکٹر باز آنے نو بندغس بیدل مسرور صاحب جی جی وہ پارے کہ دا ایکٹنگ کیا رہے نا جی جی کیلکولیشن سے حساب کتاب سے کیونکہ منشی طولے حساب کتاب کی تھی نا تو دا کیلکولیشن سے ارا کہ مسخرہ نی اول دا دیتے نا ذہنٹی حتیس ہے سوچ سکے کنے دن پاروئیے رائٹر لکھے تھے یا نی تینٹ سوچ سکے کنے دا کروئیے او کم پھر نی پاس تھے اوٹی ارا گندیں گا ایتا کو ہوتے نی کشش ہے گڑا کہہ رہے ہو پاک صاف کیسا گڑا مونا دیس کنا ہی دادی تو نوری واہ باز گچین نن اکثر دوننگا کہ ارا سٹ کی صلاحیت استخی کا سے پینس کھٹی کا مفید لٹی تو نن اور انداز سوال کی نا کہ نی اتفاقیہ بس شوق اس نے دس عمر فاروق انت سکے شوق اس یا کسی خنا شوق تم ماتے آغا انہی اول عرض کرے تی غریب و باو سے نچناس سن جی جی تو غریب انگا سیال مفق غریب انگا دا دننگا جاگا تے قائے کراڑی دا شوق و جذبہ داتے دیکھ یہ مچٹی ودیم سٹ جی جی 965 1965 جنگا نسالی نندا وجہ مغفی سمجھ لوں ٹھیک ہے 965 پیدا مسے اٹھا میرے کنا اسکولنگ مس ششس کا نہیں میرے خوانات جی جی چنا خانے سے چنکو چنا امرو عجیب حرکت کے رہے تو دوست بڑے رہے یہ کہہ رہے میرے بخالص دکاندار سسا کا اے لنگ لنگ کرے کہ یہ نہ نکلا تھی راگا تھی اچھا تو ارا والا خوش مسور بس دا شاید کنا ایکٹنگ نا بنیاد سکے دا میں نہیں پاتا کہ نن آبزرو کی نا آبزرویشن کہہ رہی نی ایلو نن کیچ کی ستی ریڈیو ٹھی کہہ رہے والا براوی پروگرام آتے ٹیم تو سٹا ہے اردو پروگرام ٹیم تو سٹا ہے بلوچی ٹیم تو سٹا ہے پشتو ٹیم تو سٹا ہے بس بتا وقت بس دا آبزرویشن اس سکے ایکسپیرینس کرنے گا ٹھیک واللہ کرے باقاعدہ چناتا پروگرام ٹھی اردو نا اور براوی نا باقاعدہ تو سٹ واللہ کنے احمد دین خادم صاحب تمہیں یاد ارے یا فک ننا اینو نا شاعرہ کہہ رہے جہاں رہا تبسم صاحب دانا والد صاحب پروڈیوسر اس سکے وہ میری چناتا پروگرام کے ختم بس اندر ہی تس کرے کہ براوی دیر خواننگ کیک ای یا میرے کریمہ ادائے خوانا نا تو براوی نا کتاب سمجھ سکے مولانا محمد عمر دین پوری کنا والد صاحب کہہ رہے تیرے پیش نام سکا اللہ علیہ جنتی کے وہ کنے حافظ نن چونکہ ملا خیل مٹھڑی نا ملا خیل ریسانی تیٹی ملا خیل تو ابا کہہ رہے پیش امام ہم اس سکے اور ریلویٹ کے میرے ملازمت اس سکے وہ کنے حافظ اس کرنے خواہ سکا تو او تے خوانا سٹ ای پاٹ ای خواننگ کے ہوئے
بس ڈرامہ استس ڈرامہ ملا خوش اولی کو ڈرامہ ایسا سک ریڈیو نہ دا مرو افتاد و اشت یا افتاد و نو نہ ٹائم میٹرک نہ آس پاس نہ ٹائم ریڈیو اشتاد اٹ کری اولی کو ڈرامہ کریٹ تو دا کنا اولی کو ڈراماس او دے کرے نک 25 روپئے نہ چیک کس ملنا گیلری ٹینان فلم سوران چاٹ ماٹ کنگن بلدام نہیں میں پیسہ تھا بچار انگت آگ دے رسو رہے اریر سنگ تاکچا کنا کل چار رشید جان و منظور و سرور ستار برے کین استا کنا وار وار چنکی نہ سنگت چنکی نہ یار برے کین استا کنا وار وار کنے جوان یا تو تو بے نہ ننگ کنے جوان یا تو تو بے نہ ننگ پٹی تفو کا اے زیبا کا خنگ مسڑ مار ٹیلو کرے نہ اوار برے کین استا کنا وار وار خنان ریوڑی لائی ہم نن خنان جمانہ دکانہ یکا ہنان بگڑا گڑنن کرے نہ اوار برے کین استا کنا وار وار اریر سنگتاکچا کنا کل چار رشید جان و منظور و سرور ستار برے کین استا کنا زبردست سلمو دوری سسمونا لا شاعری اسمه تودنی امیر دریس سلامت مریس سلامت مریس. اچھا برین کردار تزیہ سائیں کہ وقتس اسی کردارس مشکلم باز لگا یا باز محنت کریس آغا کردار ہر کردار مشکل مریک بالکل ہر کردار مشکل مریک. فردوس جمال انا سٹ تصرفیس اس کے اداکاری آسان یا مشکل ہے. فردوس جمال صاحب او دی جواب دس کہ ارا سٹ اداکاری بریک اوڑکن مشکل ہے ارا سٹ بفک اوڑکن آسان. چپ بالکل بالکل چپ اسٹ تو کیریکٹرز آک برے رنیا تو نی او دی تینا زی ہاوی امر کیس ہیں کنا خوش قسمتی مسونے کی یرا کیریکٹر آتے یا پاپولر مسونٹ تو ای اوفتے تینیا حاوی کرینو کنے مٹو نہ توار پنٹ توار کرینو کنے مٹو نہ پنٹ توار کرینو شاہو نہ پنٹ توار کرینو ملخی نہ پنٹ توار کرینو دانا مطلب کردار زندہ مسونے عمر فاروق گوئنگان ہے بنیادی طورت دا اور ایکٹنگ فکشن اسے ارادنی کریٹ کرے رائٹرز کریٹ کرے تھے او او کمپت نی او دے حقیقت نہ رنگ تسس بالکل اگے نی اوٹی کامیاب اس اگے نے مخلوق ہمیں کیریکٹر ٹی قبول کرے تن مطلب نہیں کامیاب اس نے پسند کرنے گانے نہ تو انپا نہیں ہو کیریکٹر تو انصاف کرتا بھی تو بعضا کیریکٹر کنا زندگی ٹی منظون مرور شاید اوٹی اوفتے دوست بفر اوٹ ای سیریس ہو کیریکٹر کریٹ او آبیران بیت بلوچی ڈرامہ سسک اوٹی فالج زدہ وسے بند قسینہ کردہ ای دائی تے کہ یار رائٹر تو لکھا کیریکٹر ہے رائٹر لائٹنگ کرے کیمرہ مین اس کیمرے تورے نہ فوٹو ایلف ریکارڈ کرے نہیں جی جی لاٹی نہ انت کمال ہے کہ نہیں انت ایکٹنگ اس کرے عمر فاروق حالانکہ مرکزی کردار ای پاوے کہ اداکار امو دے ارا خوٹ تو گڑا تینیا نمو دے شاغسا کے واہ انین مرے دا بلوچی نا کشیدہ چنکو ترکو چنکو ٹانکو او تی اداکار خلیق تو تینا جاگے جوڑ کے آگے او دے خلنگ کرتا وہ ناکام ہے لگے پک ٹھیک ہے دا خوٹ تنگا اندہ ٹانکا کا کو بلوچی کشیدہ کاری ہے نا اوڑٹ کہہ رہے دافترنگی یہ کنے سے رنگ آتے جتا جاگا مٹھو نا کیریکٹر دونہ سکے نا مٹھو نا کیریکٹر کہہ رہے سکا اوم ظفر معراج صاحب نے لکھا کہ دا کیریکٹر آتے اسے ڈراما سیڈی ای کرے نوٹ اسے ڈراما سیڈی ظاہر لیڈی کرے نہیں پن کیریکٹر نا مٹھو مسونے ارا سٹے کہ ای کرے سٹ او ظفر معراج صاحب اسے کردار سے لکھا اسے بیوروکریٹ اسے بیوروکریٹ اسے دفتر اسے ٹی ٹرانسفر مسونے بسونے اور سختی شاغانے خبردار داڑا سختی ایڑا سختی نو میں خبر افاقی ہمارو افسر سے ہوتا اگر نو میں خبر افاق تو کنا مسترنا دفتران معلوم کب دونوں سخت دفتر سے داتے نا داڑے روب دبتبائی جوڑ کے
asidi asitus putun kasar feni latta se abanning ati ere abba daftar mittu na daftar annadi ebe mama ni derus bayaba mittu na daftar annadi वो पारे से बाबा मिट्टू दामा के चिड़िया करे से खाना भी बाहर जाए बस सुन ना दाना ना साहिबे उर्दू ना ड्रामा सस जियो तो अरफिक कार्ड इतने शायद कार्ड आते हैं उन्हें पिन मरे तफाखुरुज़ ज़मा जो ना कि मिट्टू मिट्टू करी बस कह रहे हो ना इससे तदीर तो और किन वबाले जान सके तो ता कैरेक्टर तखलीक मरे रहे मिट्टू दोनों लव के मिट्टू मरीज करे के बारह लो कैरेक्टर सस सके ई बिरावी बलोची सिंधी सराइकी पंजाबी पश्तो ऐसे बाज शुरू ना इस ताती ऐसे ड्रामा सस सके तो नीग बलोची ड्रामा सस सके और ये ऐसे मज़दूर ऐसे ना कैरेक्टर से अटे मैं पुष्को ना सुना एक्टिंग बतावा का बल तेनी अन तखलीक करें वो दियांजुन करे तो कना उस तरह खुद कना ऐसे किरदार सके तो आधे इंकटम कार्य कर रहे आधे इंक ड्रामा ऐसे तस कना ऐसे शायस्ता सनम ये सुने जी जी ओ हम बाज ज़ेबा ड्रामा सके ऐसे कोर व मसेड से ओ ना बराम मस्सुने जियो और अरेतिबाज मोहब्बत के वो न खनते वापस आते तो ओ क्योरे कहो हो दा कूटो बंदा कसी दा कना अरे रे ओ कह रहे और नफरत आखिर अटके रे वो दे वापस एहसास मरे नाम खूबसूरत ड्रामा सस आसिफ जहांगीर साहब ना बिल्कुल बाजवान एडी बलोच साहब ना बाज मेहरबानी एडी बलोच साहब कह रहे कना अदाकार मन्निंगा वो कंकिन बाज के कैरेक्टर लिखाने कंकिन हाँ क्योंकि पीरन वासा वाला सकन उन बलोची थी नन करे सुन आगा हुसैन अहमद ज़ई साहब अल्लाह जन्नती के थे आमीन आमीन कर्रू ना कैरेक्टर करे थे वाह नाको मगुश मना कर्रू मनी नाको नागो मनी नाम करीमदा मगुश मना कर्रू मनी नाम करीमदा दिंदा टाइप ना तो और तो बलूची थी मज़ाहिया कैरेक्टर करीन और हम पद केरे वाला गुड़ा नोज़ सदो नवद यकटी पीरन वासा वाला मशहूर मस्क तो मिसाल के तौर पर ऐनो नी उमर फारूक साहब कह रहे अफ ऐनो अमे कैरेक्टर है अरा के मज़ाहिया उसे कैरेक्टर्स खन्निंग टसु से गिलास बोल याद है अमे रूपटी बोल दास आई रियाज सागर से रामस करे सुन डिस्को हॉस्पिटल जी डिस्को हॉस्पिटल ठी कह रहे एक्सरे उन्निंग ठी डॉक्टर जी ई डॉक्टर एक्सरे उन्निंग ठी जी दा कैरेक्टर नन लिखो कलर नन तेने तकलीफ करे भाई यार दादी बर जोड़ के ऐसे कॉमेडी सीन्स एक्सरे उन्निंग ठी डॉक्टर तुम अरे खुदा खलकते यार मौलू यार दादी ओवादा अखो बल्लो बेलो से पथरी से था ना बिकटी था अमर जिंदा ही कर रहा अरे और एक से पाए नहीं दाढ़ी तो इच्छा सब पैदा हुआ नहीं यार नहीं कमाली ना को बदलो यार खाले से नहीं कब्बे से था अमर जिंदा ही आकाश पे कंक्रीट कर फिर थे ऐसे वापस निशान और एक भाई ना बाबा इच्छा से वाला मक्खी अरे बाबा इन मसों ने मक्खी ताको खाली ना मक्खी यार ये करे पा मक्खी कर पाए दाढ़े और पाए खाना खराब दाढ़े खलस अब वक्त दाजिंदर ने बडूल नाक्स करेंगे मतलब आगा तूने के नन तेना जिया रजाकत मखलूक मखफिना के मखलूक मखे तेना हालांकि दस उमर फारूक साहब तय आनंद से हाँ ना खसूदे पलवे डिटेल कोनो बिल्कुल दा जमाना ना गम यो हसन नासिर जागे से तू लोग सुनो गपशप करें ना तो इपड़ यार दा कैरेक्टर आक केरी ने ननाजिया असर तखिर कैरेक्टर आक केरी ननाजिया असर तखिर ये कि असे रूडो मगरूरो बदखलाको मीर बडेरा या ब्यूरोक्रेट सना कैरेक्टर कनिंग ट्यूट हम पूछाते कि बेनाट तो एटीट्यूड करना चाहिए कसपे तीन बरेगा या सेट बरे ना कैमरा ना मोना
تو ہمیں ایٹیٹیوڈ نہیں پاس مرے کا دا وقت وقت باز اوریز کا نیا سوارم مرے کا بالکل یا شاید دا نا محرومی کو رات نی پاس یاری دن مرو سٹ ایتے کتنس نی پاس یاری دن کے دن زندگی صحیح ہے دا مخلوق کنے باز لتاڑا نے بس یہ امداد لفٹ کپ پر ہے یہ امداد تو مچے ڈٹ توری ہوتے نے اور وقت اس کہہ رہی نہیں ایسے عاجز و بندہ غسیرہ کردار کی سے تو نہیں پاسا نہیں یار عاجزی صحیح ہے اللہ پسند ہے اللہ نے رسول عاجزی پسند ہے وہ تو کردار اک ننازیہ اثر شاغر ہے کنازیہ تو شاغان اندار رویس کے عمر فاروق جی جی عمر فاروق وقت سمرے وقت سمرے وقت سمرے وقت سمرے وقت سنی باس دانا اخلاق نہ بلندی کو وقت سندر غصے ٹی مرے کہ بندہ چڑک جنگ کی عمر فاروق نہ زیادہ مسئلہ کا کوئی تینے سخت پریشان داڑا مخلوق کرے کھانے رہ دن پارے یار نہیں تو مخلوقوں کو بندہ کسو نہیں امر غصہ کرے لیکن عمر فاروق ہم ایسے انسان سے عمر فاروق نام پدان پریشانی اس مرو ہو سکتا ہے مننگ کی قرآن پریشانی سے یا مننگ کے اندروں بندہ کا سو دے انہیں اس سے حسون کرنے وہ بننگ اٹھیے نی بتر مونا تے بس اس تو رپارت چڑھائیں گا مننگ کے بالکل مننگ تو اللہ رب العزتان معافی خوان ہے اور بنیادی طور پر کہہ رہے عمر فاروق دس پاو پہ اپنے منہ میاں میٹھو اردو پار تو کنا خیال پہ کنا کوشش دا مرے کی اول کیا ری کسے آزار کا بلو گپ